آغاز یک هفته دیگر رو به همه شما بینندگان عزیز شد باش میگویم. ساعت به وقت پراگ رسا 7 است و فرصت است که من برای شما عزیزان اخبار تاجیکستان و جهان رو معرفی میکنم. برای اینکه روزتون رو با رادیو زودی شروع میکنید می نداریم و نخست درباره وضع باد و هوا معلومات میدیم. هوا امروز در پراگ قرارگاه مرکزی رادیو زودی بارونی و تا 10 درجه گرم می شود. در مسکو بارون میبارد امروز و حرارت به 2 درجه خواهد رسید. در دوشنبه هم امروز هوای گرم و آفتابی پیشگویی شده است. روزانه حرارت 12 درجه را تشکیل خواهد داد. بر اثر سوختور در یک بینای بلندشانه در مرکز دوشنبه یک شهروند قزاقستان به هلاکت رسیده است. وزارت امور داخلی تاجیکستان اطلاع داد که حادثه بعد از ظهر یک شنبه 15 دکبر در یک بینای 11 آشیانه واقع در خیابان رودکی اتفاق افتاده است. با اطلاع منبع ناتیلا گوگین و 39 ساله ملتش گرجی و شهروند قزاقستان که در یکی از منزل‌های این بینو اجاره نشین بوده است قبل از رسیدن آتش نشان‌ها از تاثیر دود غلیظ جان باخته است. مقامات وزارت کارهای داخلی سبب این سوختار را به سربوری زیاد در نقل‌های برقی و استفاده از معیار زیادی نیروی برق از طرف ساکنان ربط دادند. دو سازمان عمومی حقوق در اروپا از حکومت تاجیکستان خواستند تعقیب و فشار به خویشاوندان فعالان مخالفان را خاتمه دهد. عین زمان از اتحادیه اروپا دعوت کردند آنهایی را که مخالفان را اذیت و آزار می‌دهند تحت تحریم قرار بدهد. در بیانیه مشترک کمیته نروژی هلسینکی و انجمن حقوق انسان در آسیای مرکزی که روز 13 دکبر نشر شد آمده است، مقامات تاجیکستان پیوسته از اعضای عائله‌های فعالان مخالفان مقیم خارج نقار میگیرند و به این وسیله میخواهند مخالفان و منتقدانشان را خاموش کنند. در این بیانیه قضیه فتح‌الدین سیدمودینوف یکی از فعالان مخالفان دولتی تاجیکستان را مثال آورده و گفتند مقامات انتظامی از آخر ماه نوامبر تا کنون اعضای خانواده سیدمودینوف را که مقیم اروپاست تهدید و بازپرسی کرده و آزار دادند. فتح‌الدین سیدمودینوف به رادیو زودی گفت نه در وطن و نه در خارج عضو یگان حزب سیاسی نبودند. عضو فعال جامعه شهروندی هستند. مقامات تاجیکستان به قول فعال سیاسی تاجیک به ضد او پرونده جنایی باز کردند. نام این جوان تاجیک در فهرست بانک ملی تاجیکستان با نام رویخط تروریست‌ها و اکستریمیست‌ها هست. در یک یادداشتی که فتح‌الدین سیدمودینوف در صفحه‌اش نشر کرده است گفته می شود ماموران امنیتی هنگام پرسجو به پیوندانم یک عکس رئیس جمهور اموال رحمانوف را نشان دادند که کسی آن را زیر پا کرده است و به آنها گفتند که این فرزند شماست، بینید بالای صورت جناب عالی پا گذاشته است. سیدمودینوف گفته است که او اصلا چنین کاری نکرده است. با نوشته کمیته نروژی هلسینکی ضمن پرسجو مقامات به خویشاوندان سیدمودینوف گفتند که او باید به تاجیکستان برگردد و برای جنایت‌هایش جواب گوید و به پدرش تهدید کردند که اگر پسرش خودش برنگردد با زور او را باز می‌گردانند. کمیته نروژی هلسینکی و انجمن حقوق انسان گفتند که قضیه‌های زیادی تعقیب و آزار خویشاوندان مخالفان دولت را جمع آوردند. در این بیانیه آمده است هدف مقامات انتظامی از آزار و اذیت اعضای خانواده مخالفان مقیم خارج وادار کردن آنها به دست کشیدن از تنقید حکومت است. ماریوس فوسوم رئیس کمیته نروژی هلسینکی در این بیانیه گفته است در تاجیکستان مقامات آزادی بیان را از بین بردند و حالا همین گونه خطر را در بین مخالفان مقیم اروپا به میان آوردند. این حامی حقوق گفته است چنین وضع بحرانی بی‌اعتنایی به حقوق انسان در تاجیکستان برای امنیت کشور خطر ایجاد میکند. یک شرکت مشترک چین و تاجیکستان که 15,000 گکتار زمین را در اختیار دارد از استفاده و آغاز کشت و کار در قسمی از آنها دست کشیده است. میدانهای وسیع برای زراعت پروری را 4 سال پیش برای استفاده در مدت تقریبا نیم عصر به اختیار شرکت جونتای خاتلون سینسیلو دادند. پارلمان تاجیکستان سال 2015 سندی را تصویب کرد که بر اساس آن شرکت حق استفاده 15,000 گکتار زمین در ناحیه‌های ولایت خاتلون بزرگترین ولایت کشاورزی تاجیکستان را به دست آورد. مقامات رسمی در آن زمان گفتند که هدف از دادن زمین استحصال محصولات کشاورزی به کار انداختن زمین‌های اصلا کشت نشده و مساعدت به رشد اقتصادی منطقه بود. ظاهراً برنامه‌های شرکت مشترک بر اساس نقشه پیش نرفته است که روز 11 دکبر نماینده جونتای خاتلون سینسیلو در مجلس نمایندگان گفت شرکت قسمی از زمین‌ها را دوباره در اختیار صاحبان اصلی یعنی نویه‌ها گذاشته است. نماینده شرکت
جونتای خطلون سینسیلو در جلسه نگفت از استفاده چقدر زمین دست کشیدند، ولی افزود در آن قطعه زمین هایی که شرکت پخته می‌پرورد امسال حاصل خوب گرفتند. با دنبال گفتگوها درباره حاصل کشت زمین هایی که به اختیار شرکت داده شده، سید جعفر عثمانزاده وکیل مجلس نمایندگان هشدار داد که چینی ها برای حاصل بلند میتوانند هر گونه دارو بیارند. او گفت باید عاقبت آن را فکر کرد که آن داروها تا کجا بی‌ضررند و با گذشت سالها زمین ها به بیابان تبدیل نمی‌یابند. جونتای خطلون سینسیلو یگانه شرکت نیست که در تاجیکستان برای کشاورزی قطعه‌های زمینی را به اجاره گرفته است. طبق اطلاع وزارت کشاورزی تاجیکستان، شرکت‌های سینزیان، اینخای و خیلی نیز از زمره شرکت‌های چینی هستند که در جنوب تاجیکستان بیش از 300 گکتار زمین را برای 49 سال به اجاره گرفتند و به کشت و کار مشغولند. برخی از کارشناسان میگویند مشکل مالی، دسترسی نداشتن به تخم‌های اعلی‌صفت و نداشتن تکنولوژی‌های نو از کمبودی‌هایی است که کشاورزان تاجیک را در برابر همتایان چینیشان دست کوتاه نموده است. مسئله دست کشیدن شرکت مشترک از زمین در حال صدا داد که وکیلان پارلمان در جلسه با قبول قانون جونتای خطلون سینسیلو را از بوج گمرکی از واردات تجهیزات برای آبیاری زمین‌ها آزاد کردند. دفتر پرزیدنت امریکا دونالد ترامپ تصمیم دارد استراتژی نو امریکا را در مورد آسیای مرکزی اعلام کند. آسیای مرکزی منطقه‌ای است که چین و روسیه در آن نفوذ دارند. تهیه استراتژی نو امریکا برای 5 کشور آسیای مرکزی را یک مقام ارشد وزارت خارجه امریکا که نامش ذکر نشده است ابراز کرده است. این مقام روز 13 دکبر گفته است ایالات متحده آمریکا رابطه دیپلماتی دو جانبه‌اش با 5 کشور آسیای مرکزی را امسال قوی‌تر می‌کند. این حرف پس از سفر وزیر کار خارجه قزاقستان مختار تلیوبردی به امریکا صدا داده است. این مقامدار قزاقستان در امریکا قرار دارد. یک هیئت آمریکایی در ماه ایول بار اول در 4 سال اخیر به قزاقستان سفر کرده بودند و ماه نوامبر وزارت خارجه آمریکا میزبان وزیر خارجه ترکمنستان نیز بود. وزارت خارجه آمریکا در بهار سال آینده در نشست سالانه از مقام‌های ازبکستان و تاجیکستان میزبانی خواهد کرد. افزایش رابطه دیپلماتی آمریکا با کشورهای آسیای مرکزی در حالی است که نفوذ اقتصادی و سیاسی چین در این منطقه گسترش می‌یابد. اوکراین بلاگ‌نویس آذربایجانی مخالف حکومت این کشور الوین ایسویف را به باکو استرداد کرد. نامبرده در رویخط افراد مورد جستجوی داستانی کل آذربایجان قرار داشته با جنایت‌های سنگین متهم بوده است. خدمات مهاجرت اوکراین روز 14 دکبر گفت ایسویف سال تولدش 1980 قانون‌های مهاجرت را پایمال کرده بود و از این رو 12 دکبر به آذربایجان استرداد شد. اثنای ورود به آذربایجان ایسویف بازداشت گردید. حکومت آذربایجان نگفته است که سبب حبس چیست و ایسویف به چی متهم می شود. استرداد ایسویف 4 روز پیش از آغاز سفر پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی به آذربایجان به وقوع پیوست. پیش بینی می شود که امروز رهبر اوکراین در باکو با پرزیدنت آذربایجان الهام علیف وامی خورد. ایسویف از سال 1998 در اوکراین اقامت داشته از منتقدان اشدی حکومت آذربایجان به شمار می رود. در سال 2001 ایسویف شهروندی روسیه گرفته بود ولی 26 آگوست سال روان هنگام زیارت او از سنت پترزبورگ روسیه شهروندی او را این کشور لغو کرده از این دولت خارج نمود. پرزیدنت ترکیه تهدید کرده است که اگر واشنگتن بر ضد این کشور تحریم جاری کند 2 پایگاه حربی استراتژیکی از طرف آمریکا و ناتو استفاده می‌شوند بسته خواهند شد. بعد از آنکه ترکیه از روسیه پایگاه مدافعی ضد هوایی خریداری نمود، واشنگتن تصمیم دارد ترکیه را تحریم نماید. در طول 10 سالها پایگاه هوایی اینجرلیک از انشاءات استراتژیکی برای پیمان ناتو و ایالات متحده آمریکا به شمار می‌رود. پایگاه کوریچیک باشد بزرگترین انشاءات راداری ناتو در منطقه به حساب می رود. یک مقام وزارت امور داخلی روسیه گفت که سال 2019 شماره خارجی‌های صاحب شهروندی این کشور شده از 270,000 تا 360,000 نفر افزایش یافته است. در میان آنها شهروندان تاجیکستان هم میباشند. والنتینا کازاکووا سردار ریاست امور مهاجرت وزارت کارهای داخلی روسیه در صحبت با تیوی روسیه 24 گفت که بعد سال 2013 میل خارجی‌ها برای گرفتن شهروندی روسیه بیشتر می‌شود. او افزود که قسمت زیادی آنها را اوکراینی‌ها تشکیل می‌دهند و
соли ҷорӣ 130,000 шаҳрванди Украина соҳиби шиносномаи Русия шуданд. Казакова гуфтааст, ки як далели чунин афзоиш дар қонуни федералӣ аст, ки ба президент салоҳияти бо ҳадафҳои башарӣ ба гурӯҳҳои муайяни нафарон тақдим кардани шаҳрвандии Русияро имконпазир кардааст. дар ҷойи дуввум шаҳрвандони Қазоқистон ва дар ҷойи сеюм бошад тоҷикистониҳо қарор доранд. ӯ гуфт, ки соли 2018 35732 шаҳрванди Тоҷикистон соҳиби шиносномаи русӣ шуд, дар ҳоле ки соли 2017 шумори онҳо 29039 нафарро ташкил дода буд. Бар асоси қонуни душаҳрвандӣ, шаҳрвандони Тоҷикистон ҳақ доранд, ки баробар бо ҳифзи шаҳрвандии ватани худ табаи Русиям шаванд. Бар асоси оморҳои солҳои охир дар маҷмӯъ беш аз 250,000 нафар соҳиби мақоми душаҳрвандии Тоҷикистону Русия мебошанд. як шаҳрванди 36-солаи Тоҷикистон бо гумони қатли ҳамсараш, ки шаҳрванди Ӯзбекистон буд, боздошт шудааст. Ба иттилои мақомоти интизомӣ, Санҷар Аҳатов, сокини вилояти Суғд, рӯзи 20 октябр баъди қатли ҳамсараш ба Тоҷикистон баргашта худро ба полис таслим кардааст. ӯ шоми ҳамон рӯз баъди бозгашт аз Ӯзбекистон ба волидонаш дар Панҷакент ва мақомоти вилоят иқрор кардааст, ки Лайло Гадойбоева ҳамсари 27-солаашро куштааст. Як манбаъ дар достёни Суғд дар суҳбат бо радиозодӣ гуфт, ба зидди Санҷар Аҳатов дар Ӯзбекистон бо моддаи 97 ва дар Тоҷикистон бо моддаи 104 кодекси ҷиноӣ, яъне куштор, парванда боз карданд ва тафтишот идома дорад. Наздикони Санҷар Аҳатов мегӯянд, ӯ қасди кушторо надошт ва ҳодиса вақти ҷанҷол аз сари қаҳру эҳсос сар задааст. Пайвандони Лайло Гадойбоева гуфтанд, ки ҷиноят дар қаламрави Ӯзбекистон содир шудааст ва Санҷар Аҳатов бояд дар ин кишвар муҳокима шавад ва ҷазо бигирад. Як манбаъ дар достёни гуфт, парвандаи Санҷар Аҳатов ба Тоҷикистон ирсол шудааст ва ӯ ба Ӯзбекистон истирдод намешавад. мо бо Ӯзбекистон сӯзишнома дорем, аммо мо шаҳрвандони Тоҷикистонро ба он кишвар истирдод карда наметавонем, гуфт ӯ. ҷасади Лайло Гадойбоеваро рӯзи 21 октябр дар хонаашон пайдо карданд. тибқи маълумоти мақомоти Ӯзбекистон, Санҷар Аҳатов ҳамсарашро нафасгир карда куштааст. Пайвандони Лайло дар суҳбат ба бахши ӯзбекии радиозодӣ гуфтанд, духтарашон борҳо аз латукуби шавҳар ба мақомот шикоят бурда. Мегуфтааст, Санҷар пайваста таҳдид мекард, ки ӯро мекушад. ҳоло Санҷар Аҳатов дар боздоштгоҳи вилояти Суғд нигаҳдорӣ мешавад. достёни вилоят қазеро таҳқиқ дорад. бояд гуфт, зӯроварӣ ба зан чӣ дар Тоҷикистон ва Ӯзбекистон зиёд дида мешавад, вале мақомоти интизомӣ онро кори дохили оила номида таҳқиқ намекунанд. ва бинандагони азиз, акнун аз қурби асъори хориҷӣ барои имрӯз мегӯем, ки аз тарафи Бонки миллӣ ба таври зайд таъин шудааст. $1 9 сомониву 68 дирам аст, 1 евро 10 сомониву 81 дирам ва 1000 рубли русӣ 154 сомониву 50 дирам арзиш дорад. ташаккур мегӯям, ки то ин лаҳзаҳо моро тамошо кардед. мо дар давоми рӯз шуморо бо хабарҳои аз ин бештар ва гузоришҳои ҷолиб мунтазир мешавем. рӯзи хуб дошта бошед.